ناظرين بخشاپور ويجهو ڊومڪي ڌرين ۾ فائرنگ دوران ٻه ڄڻا مارجي ويا، اٺ ڄڻا زخمي. بخشاپور ويجهو ڊومڪي برادري جي ٻن ڌرين ۾ فائرنگ دوران ٻه ڄڻا مارجي ويا، اٺ ڄڻا زخمي ٿي پيا آهن. انڊس هاء وي تي ڌرين طرفان هڪ ٻئي تي فائرنگ ڪئي وئي، گوليون لڳڻ سبب عيدن ۽ برڪت ڊومڪي مارجي ويا. فائرنگ جي نتيجي ۾ اٺ ڄڻا سخت زخمي ٿي پيا، کين اسپتال منتقل ڪيو ويو، جڏهن ته ان سلسلي ۾ ٻڌايو پيو وڃي ته ٻن ڄڻن جي قتل بعد علائقي ۾ ڏهڪاء پکڙجي ويو آهي، زخمي اٺ ڄڻن جي حالت ڳڻتي جوڳي ٻڌائي پئي وڃي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابي رابطه ڪرين. Contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337078860 03337025160 Talib Hussain 03171310960.